صلوات الله أجمعين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم اغفر لنا ولمشايخنا ولمن تعلم منا. فبعد، فيقول المصنف رحمه الله: الإيمان يزيد بالطاعة وينقص بالمعصية. إيمان بطاعة يجمرال بمعصية يكنسال بلو نبرة مؤلف. قال الشارح رحمه الله وغفر له وحفظه: أي من أصول أهل السنة والجماعة أن الإيمان يتفاضل بالزيادة والنقصان. إيمان كأهل السنة والجماعة وصولوا تستعندوا የኢማን ጉዳይ ነው። ኢማን የተፋضሉ ይበላለጣል بزيادة والنقصان በመጨመርና በመቀነስ فتزيده الطاعة وينقص بالمعصية. طاعة ይጨምራል፣ ማዕሲያ ደግሞ ይቀንሰዋል። ويدل على ذلك أدلة كثيرة بزالي ብዙ ማስረጃዎች አሉ። ከነዛ ውስጥ منها قوله تعالى إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. እንግዲህ አብዛኞቻችን እንደዚህ ነን። አብዛኞቻችን إذا قرئ علينا القرآن هل يوجل قلوبنا ቀልባችን ሲደነግጥ ይስተዋል። ችግር አለ አይደል? ራሳችን ላይ የምናስተውለው። ስለዚህ እዚህ ጋር ሙእሚኖች ብሎ ሲል ካሚሉል ኢማን የሆኑትን ነው። إنما المؤمنون ትክክለኛ ሙእሚኖች ብሎ ማለት እኮ ኢማናቸው የሞላላቸው الذين إذا ذكر الله وجلت قلوبهم الله በተነሳ ጊዜ ልቦቻቸው የሚፈሩ የሚደነግጡ ይሁን። وإذا تليت عليهم آياته يا الله አንቀጾች በእነሱ ላይ በተነበቡባቸው ጊዜ زادتهم إيمانا ኢማንን የሚጨምርላቸውና وعلى ربهم يتوكلون በጌታቸው በአላህ ላይ ብቻ የሚመኩ የሆኑ ናቸው ይላል። አሁንም الله عز وجل ليلة وتعالى وقوله تعالى دليل كم يتكسوس منها قوله تعالى جلنا ليزدادوا إيمانا مع إيمانهم كإيمان الشوكا إيمانا يتأمر زن يلال سورة الفتحة. وغير ذلك كزيم الجالو من الأدلة كما سرجوا الجالو إيمان እንደሚጨምር የሚያሳዩ እንደሚጨምር ካሳዩ እንደሚቀንስስ አያሳዩም? ራሳቸው የቁርአን አንቀጾቹ ደሊል ይሆናል እንደሚቀንስ። ሌላም ማስረጃ አለ። አላህ عز وجل ከጀሃነም ውስጥ ሰዎችን ያወጣል ኢማናቸው አንሶ ሐበቱ ኸርደል ሚን ኢማን ያላቸው ሐዲስ አለ። ያ እንግዲህ አንሶ ነው። وهم مع ذلك እንግዲህ እነሱ ከዛም ጋር ይላል وهم ملو يعني به أهل السنة مع ذلك كذاك لا يكفرون أهل القبلة بمطلق المعاصي. معصية صرتها بمالت قبلة زوروا ميسجدوا سوتشن مسلموتشن آياته يريد تكلنا مسلم معصية صرتها يقولوا كسر منا أسود هي الظلم سواء بمعصية ما أكثر. درجة الكفر يميادرس كهنا إذا عمل ما يوجب الارتداد مرتدنة يميامت أنا قرر كسر راسه ويجو يزاق ذي قدي الله عز وجل إيمانا من ذي هذا الرقسو آمنوا على القلون دالن كله سلا إيمانا دا استمارا سلا كفر سلا استمارا كافرنا ثم الرقاقات قد لنا ከዛውጭ ግን ዝም ብሎ እየተነሱ በማዕሲያ ብቻ ማክፈር ይሄ ትልቅ ወንጀል ነው።
نعم بمطلق المعاصي والكبائر كفر كما يفعله الخوارج خوارجዎቹ እንደሚያደርጉት ይላል አይ ምን እያሉ ነው ሼክ አይ ሻርህ የማቲኑን ሐሳብ ማለት የፈለጉት እያሉ ነው አይ እቺ ተፍሲር እየፈሰሩ ነው ማለት አይ ማለትም واهل السنه والجماعه مع انهم يرون ان الاعمال داخله في مسمى الايمان በኢማን ስያሜ ውስጥ ስራዎች እንደሚካተቱ ከማመናቸው ጋር አህሉ ሱና ስራዎች ምን ውስጥ ይካተታሉ ነው የሚሉት ኢማን ውስጥ ስራ የሌለው ሰው ኢማን የለውም ከመሆኑም ጋር ግን ይሄንን ከማመናቸው ጋር وانه يزيد بالطاعه وينقص بالمعصيه በማዕሲያ ይቀንሳል በጣዓ ይጨምራል ብለው ከማመናቸው ጋር هم مع ذلك لا يحكمون بالكفر على من يدعي الإسلام ويستقبل الكعبة بمطلق ارتكابه المعاصي معصيا بمسرات بتشا اسلمنا نسويو يموقت مسلم نني يالا ودقي بلا زور يسجد زور بلا انت كافرنا ايوه نعم بمطلق المعاصي يعني مثلا نعم التي هي دون الشرك والكفر كمن بتاچال كشركنا ككفر بتاچال نعم كما يفعله الخوارج خوارجوቹ እንደሚያደርጉ حيث قالوا بلو قالوا كذي خوارجوቹ من قالوا من فعل كبيرة فهو في الدنيا كافر كبيرة مسرى صواب بالدنيا كهجنوال كافر نو وفي الآخرة مخلد في النار لا يخرج منها آخر عليه دمو مخلد في النار نو أيوة أنزل عالم جهنم مستنمي بسلف صورة إيهن قدي كقرآن إنك حديث ما سرجوج يراكب الزان ما في السنة ميموقت واتشو خوارج فأهل السنة سنة لا يالو سوج جعل الله منهم يرون أن الأخوة الإيمانية ثابتة مع المعاصي إسلام يوندما ما كنت كمعصية مقابيهون عند الله يمنع يهن لبقوا لو سأل عن السوء مسلم ما يسجد على من الهال نقول كن عندند ባህሪያት ችግሮች አሉበት ለምሳሌ ኸምር አንዳንዴ ይጠጣል ኸምር በጠጣት ትልቅ ወንጀል አይደል ትልቅ ወንጀል አንዳንዴ ወደ ቤቱ ሲገባ ኸምር ይዞ ሲገባ እናያለን አሁን ይሄ ሰውዬ ኸምር ስለጠጣ ይሄ ሰው ሙስሊም አይደለም ብለን ከዛም ቀጥሎ ደግሞ ሙስሊሞችም ከሱ ጋር ምንም አይነት ወንድማማችነት የለንም ብለን ማለት እንችላለን ሲባል አይቻልም ይሄ ሰውዬ ወንጀል ነው እስላማዊ ወንድማማችነቱ ከሙስሊሞች ጋር እንዳለ ነው ምንም ጥፋቱ ቢኖርም ማለት ጥፋቱ ቢኖርም ማዕሲያውን እኮ ማዕሲያ ነው ከማለት አልተቆጠበም ሰውየው አጥፍቷል ከማለት አልተቆጠበም ካፊር ነው ግን አንልም ይሄ ዙልም ነው ኩፍር ደረጃ ያልደረሰን ሰው ካፊር ነው አይባልም በማዕሲያ ደግሞ እስላማዊ ወንድማማችነትን መቁረጥ አይቻልም حتى مع اهل البدع ሰዎች የማይገባቸው እዚህ ነው ቢድዓም ቢሆን ያው ኸምር ማለት ነው ቢድዓው ቀብር አምልኮ ምናምን የሆነው እሱን ተው ይሄ የሽርክ ማቀፍ ውስጥ ያለ ነው ይሄ ሳይሆን ሌላ መለስተኛ ቢድዓ የሚሰሩ ሰዎች ሁክማቸው ይሄው ቢድዓ حرام ነው ወይ ማዕሲያ ነው ወይ አዎ ልክ እንደ ኸምር የሆኑ ቢድዓዎች አሉ ወይ ሙፈሲቅ የሆኑ አሉ ከመጠናቸው አንፃር ለዚህ ነው ቢድዓዎቹን ሰጋኢር ያክል የሚመዝኑ አሉ ቢድዓዎቹ ከባኢር ያክል የሚመዝኑ አሉ የሚያፈስቁ ማለት ነው ከቢድዓዎች ውስጥ አልፎ ተርፎ ደግሞ ምንም ያረጉ ቢድዓዎች አሉ የሚያከፍሩ የሚያከፍሩትን ሰው ማንን ጋር ነው ያለነው እኛ
ሙፈሲቆቹና ሰጋኢሮቹ ቢድዓዎች ጋር ከሄን እነዚህ ሰዎች ወንድሞች ናቸው ወይስ አይደሉም? እኔ ወንድሜ አይደለም አህል ቢድዓን ወንድሜ ነው ብሏል ብሎ ረድ ይሰጣል። ወንድሜ አይደለም እከሌ ይሄ ከአህሉ ሱና አስል ጋር ነው የሚጋጨው። አህሉ ሱና ምን እያለ ነው እዚህ ኪታቡ ምን እያለ ነው ያለው? እንደውም የማን አቋም እያደረገ ነው እየተናገረ ያለው እንደዚህ ያለ ነገር? የኸዋሪጅ አቋም ነው ይሄ፣ የአህሉ ሱና አቋም አይደለም። نعم كما يفعله الخوارج حيث قالوا إن من فعل كبيرة فهو في الدنيا كافر وفي الآخرة مخلد في النار لا يخرج منها. فأهل السنة يرون أن الأخوة الإيمانية إيماناوي وعندما ما جنت ثابتة مع المعاصي. سوية يفلقون وانجل يسرع يفكر ندت علينا سرع أهون إنيا كسوغا يلن وعندما ما جنت انديتي ونزيبال وعندما جنت وعندما جنت ወንድም ግን ቅጣት ሊበየንበት ይችላል። ሀጅር ታረጋው ይችላል። ወንድምነትን ግን መዘንጋት የለብም። ሀጅር ታረጋው ራሱ ወንድሜ ነው እያልክ ነው የምታረጋው እንጂ አላህ ቢያደርግልኝ ይገለው ነበር እያልክ የተኮስከ አይነት ግልምጫ እየገለመጥክ አንዳንዶቹ እንደሚሄዱበት ጠርዘኝነት ማለት ነው። አውዙ ቢላህ የጃህላቸው ጫፍ ነው። እና ደግሞ የጃህልን ብቻ ሳይሆን እልህ ተጋብተዋል። ያን እልሃቸውን አንጥተው የሰፈር በኳስ በምን ትሴ የተጣሉትን እልሃቸውን ሁሉ መስጂድ ጨምረው ይሄ ጣጣ ነው። ከዛ ሳይወጡ መተው እንግዲህ ዱዓት ምናምን ሆኖ ማለት ነው። فالعاصي من ይላል ወንጀለኛ أخو لنا في الإيمان بإيمان ላይ ወንድማችን واستدل الشيخ على ذلك بقوله تعالى في آيات القصاص الذي ما سرجع متوت ابن تيمية فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف ملونه لو وندم الناس አሁን ይሄ ሰውዬ ገሎታል አልገደለውም? ገሎታል። ነገር ግን አላህ ምን እያለ ነው? فمن عفي له ይቅር የተባለለት ሰው من أخيه ከሟች ወንድሙ من أخيه أثبت الأخوة مع وجود المقاتلة بينهم በመሐከላቸው ሰዎች ተጋለዋል። ከመጋደላቸውም ጋር አላህ ምን አስብቷል? ወንድማማችን من أخيه شيء አንዳች ነገር አፉ የተባለለት ሰው ፈትባዑ ቢልማዕሩፍ አፉ የተባለው በመልካም አፉ ባዮቹን ይከተል ምን ያደርግ በጊዜ ክፈል የተባለውን ይክፈል። መሰለን ሰዎቹንም ሲያገኝ ጥሩ ወንድማማችነት ካሁን በኋላ ይኑረው። ወንድማቸውን ገሎ ሲያበቃ ወይም ቤተሰባቸውን ገሎ ሲያበቃ አሁንም ክፉ ነገር እንዳይናገር ነው። አፉ ተብሏል ሲባል እንዳይባልግ ይሄ አንዱ። ወይም ደግሞ فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف የሚለው ፈትባዑ بالمعروف ለሱ ያደርጉታል። አንዴ አፉ ብለናል ብላችሁ ደግሞ እንዳታሰቃዩት ፈትባዑ بالمعروف እሱ ነው መልካም ተከተሉ። እስቲ እሳቸው የሚፈስሩበት እናያለን። በሁለቱም ተፈስሯል ለማለት ነው። المعنى ترجمه أن الجانية وانجل فصامي جناية يبارر وانجل أن الجانية وانجل فصامي إذا عافى عنه المجني عليه المجني عليه سويو بهوة نورا مجني عليه عفو كاله إيه بهوة نورا الجرسهم القدلهم لما سأل يجون قرب هذا عفو له أو وليه وإن دم ولي عفو له إيه كموتان عن القصاص كقصاص عفو كاله ورضي بأخذ المال في الدية ورضي كودد السوبة يوكل السوبة يوكل إلا وليجوته مالك ورضي بلوزه بأخذ المال جنزبا بموسد في الدية ديالك فعلى مستحق المال يجنزبوا يتقبوا سويا لاي وليجو هذا لا مستحق المال السو أن يطلبه
أن يطلبه بالمعروف من غير عنف وديتي يفسرون ورزاي عارف أن يطلبه ليفلقوا يتقبل من الجانية هذا لا الصل اللي يفلقوا يتقبل بمن بالمعروف بملكه من غير عنف يعلم وقدنيا حايلنيا وعلى من عليه المال ገንዘብ ያለበት ሰው ደግሞ أن يؤديه إليه من غير مماطلة ዛሬ ነገ ሳይል ሳያራዝም ያለበትን የዲያውን ገንዘብ መክፈል መቻል በሁለቱም በኩል አደረጉ አይደል ووجه الاستدلال من الآية كآية وجه الاستدلال ምንድነው ከምን አንፃር ነው ደሊልነቱ ይህ አያ ከተባለ أنه سمى القاتل أخا للمقتول مع أن القتل كبيرة من كبائر الذنوب فصلاة وهلا دعاء ما أدركنه نبلته وسوى ما قدرنا نبلته يتنيون وانجلون نبلته صلاة وهلا دعاء كصلاة وهلا دعاء صلاة لم تسأل جماعات فيكم من البدع الصغيرة مكاتته አሁን ሰውየው ደጋገመው ብንል ምንድነው የሚሆነው በመደጋገሙ ነው ምንም የሚሆነው ፍስቅ የሚሆነው ይሄኛው ሲደጋገመው ነው አንድ ሰው ነው ግደል ነው እንጂ ትልቅ ወንጀል እኮ ነው ስለዚህ ሁለቱ ያው ከሆነ ሁለቱንም የምናይበት አቅጣጫ ምንድነው ማለት ነው ያው ነው ማለት ያለበት ሙስሊም ወንድም ነው ማዕሲያቸው ወይም ቢድዓቸው ምንም ማረጋቸው ነው እየተናገርኩ ያለሁት ነው አሁን ማከፋቸው እንጂ ቁቡር የሆነው ባላይ በሚሽከረከው አያገባኝ በለው ሙሽሪክ የሆነው ማለት የለየለት አማ ይሄ ሙስሊም የሆነው በእስልምና ስር ያለው ሽርክ የሌለበትን ሰው ጥፋት አየሁበት ነው ሚናላ بدعة يوبت مثلا يتعامل مع ماذا يسمون جماعة التبليغ አሁን እንደዚህ ብሎ ሰውየው ልክ እንደ ካፊር ነው አይታይቻል ሙስሊም ነው ሰውየው ሙስሊም ከሆነ እخوة الاسلاميه አለው ከኛ ጋር እዚህ ጋር አንድ ነጥብ ይመጣል ጀናዛውን አትከተለው እንደዚህ አትበለው የሚባለው ከሀጅር አንፃር ሆኖ የሚጠቅም ከሆነ የተከበረ ይሄም ሲባል ግን የሰውየውን ወንድምነት ከምን እያስገባን ነው መሆን ያለበት ስናስጠነቅቀው ውስጣችን እያወቀ ገብቶቻል ወንድማችን መሆኑን እየተሰማን መሆን ያለበት ለቅጣት ነው ሰውየውንና መሰሎቹን ለማስተማር ሰውየው አሁን ከሄደ መሰሎቹን ለማስተማር ሊሆን የሚችል እንጂ ለመበቃቀል አልያ ደግሞ እንደ ካፊር አይታው ምናምን አይደለም አሁን እኮ አንዳንድ ወንድሞቻችን እኮ በአንዳንድ ትናንሽ ቢድዓ በሚሰሩ ሰዎች ላይ ለምሳሌ ቤት ቢቃጠልባቸው እና እነሱ የሚተዋወቅ ከሱ ጋር ኳስ የሚደልቅ አንድ ካፊር ቢሞት ለሁለቱ የሚሰጡት ራሱ እንትን እኮ እየተለያየ ነው አይደል አስተታዘቧቸው አንድ ሙስሊም የሚያዩበት እንዴት እንዳነሰ ለአንድ ሙስሊም የሚሰጡት ቦታ ይሄ ማለት ምኑ ጋር ተዛምፎ ነው አቂዳ ብሎ የሚማሩት ነገር ላይ የተዛነፈ ነገር አለ ማለት አቂዳ ብሎ ይማራሉ የተንሻፈፈ አቂዳ ይዘዋል ይሄ በጣም ትልቅ በላ ነው በዚህንም ማስተካከል ተገቢ ነው እኛ ከሰዎቹ ጋር ሳይሆን ከአመለካከታቸው ጋር ነው ያው ግጭት ያለን አመለካከቱ ነው ሰውየውን ይዞ ገደል እየገባ ያለው ናም ምን አለ ቀጥሎ ለዛ ነው እኮ ሙስሊሞች እንደ ሙስሊም እንደ ወንድማቸው ከማየት ይልቅ እንደ ጠበኛቸው እንደ አጥቂያቸው እንደ ገዳያቸው ሙስሊሞችን ማየት የጀመሩት ማለት ነው ማውዝ ቢላህ ያውን ያደገ ይሄ የኸዋሪጅነት እንቁላል ነው የሚመስለኝ ያደገ ወዴት ነው የሚሄደው ይሄ ነገር አሁን ወደ ተክፊር ነው የሚሄደው ነገር ከነጎዳ ወደ ተክፊር ሙስሊሞችን ወደ ማክፈር ይሄዳል ስለዚህ አደገኛ ነገር ናም ووجه الاستدلال من الآية أنه سمى القاتل أخا للمقتول جرسكوا هنا مع أن القتل كبيرة من كبائر الذنوب ومع هذا
لم تزل معه الأخوة الإيمانية كزيم قام من التفهم أخوة الإيمانية التفهم نعم واستدل الشيخ أيضا بقوله تعالى أهونم شيخ دليل هذا الجواب من بميلو وإن طائفتان من المؤمنين اقتتلوا كمؤمنوቹ ውስጥ ሁለት ጀማዓዎች ቢጋደሉ ምን እያለ ነው አላህ አዘዘ ቢጋደሉ ምን አለ ቀጥሎ فاصلحوا بينهما በመሐከላቸው አስታርቋል እነዚህ ሁለት ጀማዓዎች ናቸው እስከምን ደርሷል ጠባቸው መጋደል ደርሷል ተጋደሉ ቡድን ሰርተው አላህ ምን አለ አስታርቋቸው አለ فاصلحوا بينهم فإن بغت إحداهما على الأخرى እርምጃ ከመውሰድ እንግዲህ ወንድምነት እርምጃ ከመውሰድ አይከበርም በመሰረቱ ይሄ ግን በውስጥ ምን ማወቅ አለበት ይሄ ሰው ወንድሜ ነው እርምጃም ስትወስድ ራሱ ያ መታወቅ አለበት نعم فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالقسط وأقسطوا من لو كذا قتلوا بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين نعم ووجه الاستدلال من الآيتين الكريمتين كولدت يتكبر آيوتي يدليلاتنا عقدتا أنه سماهم مؤمنين مع وجود الاقتتال والبغي بينهم بما هكلات شو مقادل فعلا بما هكلات شو وسمى التلالف فإن بغت إحداهما على الأخرى أندو بلي لولي وسني يالفة الله عز وجل من آلات شو من آلات شو مؤمنون آلات شو سماهم إخوة للمؤمنين أرى يا بشار الله لمؤمنون ونموشم آلات شو بقوله فأصلحوا بين أخوين من يجعلنا فأصلحوا بين أخوين ونموشم هكذا أفضل نعم ومعنى الآية إجمالا آية بتقلوا معنى انظرنا أنه إذا تقاتل فريقان من المسلمين كمسلموች ሁለት ቡድኖች ቢጋጩና ቢጋደሉ فعلى المسلمين أن يسعوا ሙስሊሞች ሊሮጡ ይገባል ሊንቀሳቀሱ ይገባል في الصلح بينهم ويدعوهم ሊጠሯቸው ይገባል إلى حكم الله ወደ አላህ ፍርድ ወደ ኪታብ ወደ ሱና ነው ብሎ فإن حصل بعد ذلك التعدي من إحدى الطائفتين كذا كأندونيو يا جماعة كفل وسمى لك كسد ولم تقبل الصلح عندي طائفة صلح باتقبل كان على المسلمين أن يقاتلوا هذه الطائفة الباغية الشن طائفة الباغية لقادلوا يقبل ما مسلمون كمان قابروا حق خلوقا عبروا اسكنهم يقادلوا لماذا ما تعشوا اسكنهم لا حتى اسكنهم حتى ترجع إلى أمر الله ودا الله أمر الله وهو الصلح أو الحق والرزق إلى أمر الله وحكمه ودا الله أمر تزازلنا ودا حكم سمه فإن رجعت تلك الطائفة جاءت طائفة كتملتج عن بغيها توسمى لفها وأجابت الدعوة إلى كتاب الله وحكمه ودا الله كتابنا ودا حكمه من ملس الشبلا كالج فعلى المسلمين بمسلموች ላይ ግድ ነው أن يعدلوا بين الطائفتين في الحكم بفرد بخلت جماعዎች መካከል በፍትህ መፍረድና ويتحروا الصواب المطابق لحكم الله يا الله الحكم የሚገጥመው ሙጣቢቅ የሆነው ሙሉ ለሙሉ ግጥም የሚለው ትክክለኛው ነገር ምንድነው ብለው መጠባበቅ ይገባል ተሐሪ ማድረግ ይገባቸዋል ሙስሊሞች ከዛስ ويأخذ على يد الطائفة الظالمة بداينا قفنيا يهونچوان جماعة يزو اجوان يزو لملسوات يقبل مالك حتى تخرج من الظلم وتؤدي ما يجب عليها للأخرى ياللبات انتفاد اندتارمنا كظلمان بتوضع زام ياللبات اندم حق لليلانيوا تسط زندا ليادرقات يقبل إلى ثم أمر الله سبحانه المسلمين كذا مسلمون الله عزيزا أن يعدلوا في كل أمورهم بعد أمرهم بهذا العدل الخاص بالطائفتين المقتتلتين ارسبرات إيتقدادلوا يالو طائفة وچن
ሱልህ እንዲያደርጉ አላህ عز وجل ካዘዘ በኋላ ከዛ በኋላ እነዚህን ኻሶቹን ካዘዘ በኋላ በሌላም ጉዳይ في كل امورهم ሙስሊሞች ፍትህ እንዲኖራቸው በዚህ ብቻ ሳይሆን በሌላም ጉዳይ ላይ ፍትህ እንዲኖራቸው አላህ አዘዘ ምን ብሎ واقسطوا ان الله يحب المقسطين ቅድም የተናገርነው ከምን አንፃር ነው አህሉ ቢዳን ከመደገፍ አንፃር ነው አህሉ ማዓሲን ከመደገፍ አንፃር ነው لا ከምን አንፃር ነው ከቅስጥ አንፃር واقسطوا ان الله يحب المقسطين فتنصر الى الله ان الله يحب المقسطين اني اهل السنه ነኝ ተብሎ اهل البدع على بدع على ያሉ ሰዎች መበደል የለም ሰዎች እውነት بدع ላይ ነው ያሉት ጥፋት ላይ ነው ያሉት ነገር ግን ሐቃቸውን ደግሞ መጠበቅ ያስፈልጋል ለምሳሌ المسلم واخو المسلم ይሄ ቢድዓ የሚሰራው ሰውዬ ይገባል አይገባም ጥያቄ ነው ጥሩ ነው የተጠየቀው ይገባል አይገባም ይገባል ነው አይደል ሙስሊም ካለው ሐቁ ስድስት ሐቅ አለው ጀናዛውን መከተል እያሉ ነብዩ እየተናገሩ ነው ሰው የሌላውን ዓሊም ንግግር ተወውና ነብዩ ብቻ ነው ጀናዛውን መከተል ሐቁ ነው እያሉ ሙስሊም ሐቅ ነው እያሉ ሲጠራህ መሄድ ሙስሊም ሐቅ ነው እያሉ የተለያዩ ሐቆችን ተናግረዋል ሁሉንም ሙስሊም ነው የሚመለከተው እነዚህን አይመለከትም ሁሉንም ነው የሚመለከተው ከዛ በኋላ እነዚህን ዑለማዎቹ ሲያወጡ ከምን አንፃር ነው የሚያወጣቸው ሙስሊም ስላልሆኑ ማለት ነው ጥፋተኛ ስለሆኑ መስላሐ ካለ እነሱን መራቅ እነሱን በዚህ አይነት መስላሐ ካለው ምን እያረክ ነው ማለት ነው የበለጠ እንዲሻሻሉ ጫና እያሳደርክ ነው የበለጠ እንዲሻሻሉ ጫና እያሳደርክ ነው እንጂ አልቀብርም ብለ ሁሉም አድሙ አልቀብርም ብሎ ጀናዛው ቢበላሽ እንዴት ነው ማን ጠይቅ ነው የሚሆነው እንዴት ነው የሚሆነው ሙስሊም ነው ሰውየው ጀናዛው ፈደደ ሁላችንም አንቀብርም ብለን መንገድ ላይ ተፈናል ያስኬዳል እንኳን ሙስሊሙን እኮ ካፊሩን ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ሞተኮ አጎተ ሞተ ብሎ ሲላቸው አሊ ኢብኑ አቢ ጣሊብ ረዲየላሁ ዐንሁ መቼም ለአላህ ዲን ቀና ናቸው ተናደዋል በአባታቸው የነብዩ አጎት ናቸው አቢ ጣሊብ የአሊ ደግሞ አባት ናቸው ልክ አቡ ጣሊብ ሲሞቱ ሰውየው አሊ የመጡና ለነብዩ ናራቸው ማታ አምከ ዷል አማማው አጎትህ ሞተ አሏቸው ይሄ ይገባቸዋል ሰውየው ዷል ናቸው ኩፍር ላይ የሞቱት ሽርክ ላይ ነው ምንም ሐቅ الاسلام የሚባል ነገር የላቸውም ሰው አድው ሊላህ ሆነው ነው من الله النبي صلى الله عليه وسلم اذهب فواري ሄድና ቀበረው አሁን ይሄ ሰውዬ ካፊር ከመሆኑ ጋር ቀባሪ እንኳን ሲጣጣ ምን ተሰጠ ማለት ነው የተወሰነ ሰው ሄዶ እንዲቀብረው على قول من اقوال اهل العلم የመጨረሻ እንደሆነ የመጨረሻ አላዘኑም የሚባሉ ዑለሞች ከዚህ የሚገነዘቡ ማንንም ሰው ሊገነዘብ የሚችለው አጥብቦ ነገሩን ካየ ቀባሪ ካጣ የተወሰነ ሰው ሄዶ ይቀብራል አይደለም እንዴ ትንሹ ከዚህ ልንገነዘብ የምንችለው እሺ ሙስሊም ከሆነ ጉዳዩ ዘይሳፋ እንደዚህ ነው የሚታየው እንጂ አንዲት እንትን ብቻ ይዘን ስናበቃ አንዲት የአንድ ከሰለፎች ውስጥ አንድ ሰው የተናገረውን ንግግር ይዘን ስናበቃ አጠቃላይ ቁርአን ሐዲስ የተናገረውን ባጠቃላይ ለምንነዛው አይሆን እንደውም መጣል ካለበት የማን ንግግር ነው የሚጣለው اذا خالف قولي قول رسول الله ምንድነው ያሉት الشافعي رحمه الله የኔ ንግግር የነብዩ ንግግር ከተጋጨ فاضربوا بقول عرض الحائط ንግግሬን ከዛ አጥማጡ ጻፉ ይሄ ነው ያ ተፈተው ነገር نعم ምን አለ فقال واقسطوا ان الله يحب المقسطين اي اعدلوا ان الله يحب العادلين فتسروا الله عز وجل فتسريዎችን ይወዳል وقوله تعالى اهونم الله ማለት ነው انما المؤمنون اخوه ايه انما المؤمنون اخوه የሚለው جملة مستأنفة جملة مستأنفة ነው
معطوف አይደለም ነው مقررة እቺ ጁምላ እያጸደቀች ነው لما قبلها من الأمر بالإصلاح ከሷ በፊት ያለውን ትእዛዝ ምንን لما قبلها من الأمر بالإصلاح بإصلاح الله عز وجل يعززبت المال وأصلحوا بلو يالبت والمعنى معنى إنهم يرجعون إلى أمر واحد ولا عند قداي من ملسين ربات شوال هو الإيمان السم النو إيمان مبالون فهم إخوة في الدين الناس بدين وندما ما توش ناتشو لزام الله من ألف أصلحوا بين أخويكم عليه يعني كل مسلمين تخاصما مالتم يفلقوا إلى مالتم يفلقوا كل مسلمين كلهم مسلمون تخاصما يتكراكروا يهون وتقاتلا يتقدادلوا يهون كلهم من تبالوا مالنا عنده لا عنده وندم تبال وتخصيص الاثنين بالذكر ሁለት ብሎ መጥቀሱ እዚህ ጋር لإثبات وجوب الإصلاح فيما فوقها بطريق الأولى نميلو بطريق أولى صفة هذا كان إيه بإضافة نكر بطريق الأولى እሺ ከዛ በበለጠ መልኩ ሁለቱ ከተጋጩ ሁለቱ ጣይፋዎች እነዚህን አስታርቁ ብሎ አላህ ካለ ከዛ በላይ የሆኑትንም እንደዛው ማስታረቅ ወይም በመሐከላቸው ኢስላህ ማድረግ ግዴታ መሆኑን ያሳያል ከዛ ምን ይላል ወተቁላህ ይተቁላህ የሚለው في كل اموركم በዚህ ጉዳይ ብቻ ሳይሆን في امر الاصلاح ብቻ ሳይሆን በነገራችሁ ሁሉ አላህን ፍሩ لعلكم ترحمون كلام لام تعليلينات لذا ነው ምን አሉ بسبب التقوى بتقوى سبب يتاذنላችሁ ولا يسلبون الفاسق ولا يسلبون نمون ያለበት ولا يسلبون الفاسق الملي الإسلام بالكلية ولا يسلبون عينتكم سلب ማለት ነጠቀ ማለት الفاسق الملية الفاسق ወንጀል ሰሪ የሆነውን الملية እስልምና ላይ ያለውን ወንጀል ሰሪ አይነጥቁትም الإسلام እስልምናውን بالكلية ሙሉ ለሙሉ አይገፉትም ولا يخلدونه في النار እሳት ውስጥም ይዘወትራል ብለው ኢዕቲቃድ አያደርጉም ይሄ ولا يخلدونه የሚለው التخليد بيد الله عز وجل بمسرته جهنم ውስጥ ሊያዘወትረው የሚችለው አላህ ነው ኢዕቲቃድ አያደርጉም ማለት ነው ولا يخلدونه في النار كما تقوله المعتزلة معتزلة እንደሚሉ أي شارح من إلى النور رحمه الله وحفظه ومن أصول أهل السنة والجماعة أنهم لا يسلبون أي لا ينفون نفي آدرهم قدم مثال بما نصنا خمر بميتطوسو خمر تطاف تبلو سويو كافر يبال إيمان يلوم ሙሉ ለሙሉ እስልምናውን ጥሏል አይባልም ማለት ነው عن الفاسق كفاسق الفاسق የሚለው فسق اللي ተረጉምልን ነው الفسق هو الخروج عن طاعة الله كالله طاعة موطات فسق ይባላል والمراد بالفاسق هنا እዚህ ጋር فاسق ሲል الذي يرتكب بعض الكبائر كفيل ወንጀሎችን የሚፈጽም ለማለት ከሹርብ الخمر خمر መጠጣትን የመሰለ
والزنا زموتن يمثل والسرقة سرقة يمثل مع اعتقاد حرمة ذلك النزين نجرج حرام مهوناتشون كما منوغاك هنا سويو يفصموا حلال لو كالالا فاسقنا حلال لو كالا حلال لو كالما خمر خلاف للبت خلاف ያለበት ከሆነ በአንዳንዱ خلاف ባለባቸው የخمر አይነቶች ላይ ከሆነ የመذهب ልዩነት ላይ ያለው ከሆነ አይከፈርም በሱም ቢሆን የሌሎቹ መذاهቦች እንደዛ ያሉትን ሑርማ መጠበቅ ክብራቸውን መጠበቅ ግዴታ ነው ነገር ግን ምንም خلاف የሌለው የخمر አይነት ላይ ምንም خلاف የሌለው የخمر አይነት ላይ ይበቃል حلال ነው خمر የሚባል እንደውም አላህ عز وجل حرام አላደረገውም ብሎ ቢል ወይም ስርቆት حلال ነው ብሎ ቢል የዚህ ጊዜ ባይፈጽመውም ባይጠጣም ባይሰርቅም ይከፍራል የአላህን ሁክም ስለ አፈረሰው ማለት ነው ወይም ስለቀየረው አሁን እዚህ ፋሲቅ የሚባለው የፋሲቅን حد ወይም تعريفን እያስቀመጠ ነው الذي يرتكب بعض الكبائر كشرب الخمر والزنا والسرقة مع اعتقاد حرمة ذلك ملي ማለት ምን ማለት ነው الذي على ملة الإسلام በእስልምና መንገድ ላይ ያለ ማለት ነው ولم يرتكب من الذنوب ما يوجب كفره يسن كهادنتون የሚያመጣ ነገር ሰውየው አልፈጸመም فأهل السنة والجماعة الله كنسو يرجعنا بسنة لا يالو سوج لا يسلبونه الإسلام بالكلية عند خمر تطتها لبلو سيابك وعند نصو بزي خمر لما تطاتو آكفر كل سلالو هنا ما كفر قرآن حديث مسلم وانجل سرى بلاكتو أكفر سلام مايل فيحكمون عليه بالكفر ملو لملو اسلمنا ونتكو بكفر بسلاي أي حكموا بتم كما تقوله الخوارج خوارج وشندميلوت في الدنيا قدام على ولا يخلدونه في النار እሳት ውስጥም ደግሞ ይዘወተራል ብለው አይሐክሙበትም يحكمون عليه بالخلود في النار مالتنا في الآخرة በአኺራው እሳት ውስጥ ይዘወተራል ብለው አንድን ሰው ኸምር ስለጠጣ ብቻ እንዲህ አይሉም ትክክለኛ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ተከታዮች وعدم خروجه منها كأسات وسطم من دزه أيوة أم بلو عيلم إذا دخلها الله تقوتطبت بزي بخمرو لمثالي الله تقوتطبت أسات بيسكبه أيوة أم بلو عيلم الله እንደው የቀጣውን ቀጥቶ ፋሲቅ እስከሆነ ድረስ ሰውየው እስካል ከፈረ ድረስ ያወጣዋል ብለው ነው የሚሉት ይሄንን የሚለው ማን ነው እንደዚህ ያለ አስተሳሰብ መጥፎ አስተሳሰብ ያለውና አንድ ሰው ኸምር ቢጠጣ مثلا በዱንያ ካፊር ነው አኺራው ላይ ደግሞ ጀሃነም ዘውታሪ ነው ብሎ የሚለው የሚያምነው ማን ነው የዚህ አይነት አመለካከት ያለው ቡድን የትኛው ነው ከተባለ ለዛ ነው ጠቀሱ كما تقوله المعتزله ሙዕተዚላዎቹ እንደሚሉት ሙዕተዚላዎቹ صاحب الكبيرة يهونون مثال تقسنون ين خمر ጠጭ የመሰለ مخلد في النار ነው የሚሉት ከኸዋሪጆቹ ጋር ያላቸው ልዩነት የዱንያው ጉዳይ ላይ ብቻ ነው ዱንያው ላይ ተስሚያው ላይ ይለያያል ምን አለ ቀጥሎ شرحه والخوارج كما تقوله المعتزلة قال وهلا والخوارج ملون عطف አደረገበት አይደል እዛ ላይ አቁም ሙዕተዚላዎችና ኸዋሪጆች እንደሚሉ ከዛ ቀጠለና ምን አለ فالمعتزلة معتزلاዎቹ يرون أن الفاسق لا يسمى مسلما ولا كافرا مسلم ሆኖ ሰውየው ኸምር የሚጠጣውን እኮ ነው
ምን አይባልም ይላሉ ሙስሊምም አይባልም ካፊርም አይባልም ይላሉ بل هو عندهم بالمنزلة بين المنزلتين በሁለት ሰፍራዎች መሃል ነው ይላል هذا حكمه عندهم في الدنيا በዱንያ ላይ ሳለ ለሰውየው የሚሰጡት ሁክም ይሄ ነው اما حكمه عندهم في الاخره አኺራ ላይ እስከሄደ ሰውየው ምን ይገጥመዋል የሚለውን ሲያወሩ ደግሞ ምን ያሐክማሉ فهو مخلد في النار ሳት ውስጥ ይዘወትራል ብለው ይላሉ والأدلة على بطلان هذا المذهب كثيرة يهكهد باطل لمهون በጣም ብዙ ማስረጃዎች አሉ አንድ ሰው ኸምር በመጠጣቱ ወይም ትልቅ ወንጀል በመስራቱ እንደማይከፍር ሰውየው አጥፍቷል አዎ ትልቅ ወንጀል ነው የሰራው አላህ عز وجل ዝቶበታል አዎ የተዛተባቸው የቁርአንና የሐዲስ ማስረጃዎችን ማቅረብ ይቻላል ነገር ግን ሰውየው ይከፍራል ወይም ደግሞ ጀሃነም ውስጥ ይዘወተራል ማለት ይሄም መበደል ነው ሰው አላህ ሰውየው ላይ አልሐከመበትም መሐከም ነው ለዚህ ነው እንግዲህ ይሄ ባጢል ለመሆኑ ብዙ ማስረጃዎች አሉና አላው ብለው ምን አሉ وقد مر بعضها وسياتي ذكر بقيتها የተቀረው ይመጣል ቅድም ደግሞ ያሳለፈነው አሳልፈናል ግን ያለፈው አሉ አይደለም ከዚህ በፊትም ያሳለፍናቸው አሉ ثم بين الشيخ رحمه الله الحكم الصحيح الذي ينطبق على الفاسق الملي فذا بحالا بفاسق الملي لاي اسلمنا መንገድ ላይ ባለው ፋሲቅ ላይ እሱ ላይ ተፈጻሚ የሚሆኑ ትክክለኛ ሁክሞችን ማብራራት ያዙ ሼኹ مؤيدا بأدلته ይህን ሁክም ደግሞ አጠናክረው በማስረጃው من الكتاب والسنة تناغروا فقال بلهم مالو من بل الفاسق እነሱ እንደሚሉ ሳይሆን ፋሲቅ የሆነው ሰው يدخل في اسم الإيمان المطلق يدخل يجبال في اسم الإيمان المطلق بإيمان سموست يجبال المطلق يملا أي مطلق الإيمان مالتنا إيمان تبلو سبال الزوست يجبال الذي يدخل فيه الإيمان الكامل والإيمان الناقص إيمان الكامل ميهون إيمان الناقص ميجبابت إيمان تبلو ميبالو الله رلا الزوست يجبال مع الفاسق بذا كذا عقبال أنصار مؤمن لنلو انجلال كما في قوله فتحرير رقبة مؤمنة زج علينا دالو فإن من أعتق رقبة مؤمنة وإن كان المعتق فاسقا مؤمن هنا مسلم هنا ما لنا نوزل يقد بإيمان رقيا لو كف على ما هنا يتطبق بده لا مثال فاسق هنا عند بارع نتابع وتعند سو فيما يشترط فيه إيمان الرقبة المعتقة يميوت أو عنكا مؤمن مهون على اللبت تبلو بتبالو قد إلي فاسقون نتابع وتعند سو مثال كفارة الظهار والقتل يظهر كفارة عليه قتل كفارة عليه اللوني مثلا أجزاءه ذلك العتق باتفاق العلماء بعلماء الجسم منه كله عتق يبقى له لأن ذلك يدخل في عموم الآية وإن لم يكن المعتق من أهل الإيمان الكامل كامل هنا إيمان كان لا تشوف مثال القرآن سنقرابت إيمان ما الأمر التي هنا القرآن سنقرا على لك أشي هنا على دنقت إيه هنا ها نفس تلاقي يسار بعد عند القرآن آية وتشوف إنما المؤمنون الذين قدموا الأمثال يصلحون آية الزوج من فلقوا يصوم بحري لأن ناقنيون شلالة نقر قندمو يؤمن بالله ويؤمن بالرسول ويستقبل القبلة ويصلي
ስለዚህ ሰውየው من أهل الإيمان الكامل بايሆንም ሰውየው ሙስሊም ነው ሙእሚን ነው ዑለማዎቹ በአጠቃላይ ይበቃል ይሄንን ማውጣት ብለዋል ማለት ነው نعم እንቀጥላለን بعد الأذان نعم من على وقوله وقد لا يدخل الفاسق الملي إيمان بلن سنل እሱ ላይ ገባም ይችላል ደግሞ እንዳገባው እንዳጠቃቀማችን ላይ ገባ ይችላል اسم الإيمان المطلق اسم الإيمان المطلق ላይ ገባ ይችላል እንግዲህ አነጋገራችን ነው የሚወስነው ሰውየው ሙእሚን ነው ብለን ስንል ሙእሚን ብለን ስንል አንድም ፋሲቅ የሆነ ሰው ለምሳሌ ኸምር የሚጠጣን ሰው የሚሰርቀን ሰው ሙእሚን ነው ብለን ስንል ተፈለገው ምንድነው አልኢማን الكامل አለው ሙሉ ኢማን አለው ለማለት ነው አይደለም እኮ በአላህ ያመነ ሰው ነው አይከፍርም ስለዚህ ምን አለ وقل لا يدخل الفاسق الملي አይገባም ማለት ምን ውስጥ في اسم الإيمان المطلق اسم الإيمان المطلق الإيمان المطلق ማለት الإيمان الكامل ማለት المطلق የሚለው በአል ደሱ صفه ሆኖ ከመጣ ለኢማን الكامل ማለት أي إذا أريد بالإيمان الكامل إيمان الكامل ከተፈለገበት ፋሲቅ ይገባል ለዚህ ይገባል كما في قوله تعالى إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم مثال الزوجت قبل هاي قبل لأن المراد بالإيمان المذكور في الآية زي وستقال زي آية وستقال له إيمان الإيمان الكامل يتفلد فلا يدخل فيه الفاسق فاسق أي قبل لأن إيمانه ناقص إيمانه قدولونه الله بدي إيماناتنا الله يبارك الله يبارك ولنرجع إلى تفسير الآية الكريمة وذا آية تفسير النملة سجال إنما مثلها أداة حصر جمت قد ببات مسارعنا إنما المؤمنون إذا ذكر الله وجلت قلوبهم بلو بي يون عليكم إنما المؤمنون بلو إنما سياسكباقل እነዚህ ብቻ ናቸው እያለ ምን እያረገ እየገደበ ግን ብቻነቱ የተገደበው ከምን አንፃር ነው ሌላው ካፍር ነው ለማለት ላ ኢማን الكامل ያላቸው እነዚህ ናቸው ለማለት ሙሉ የሆነ ኢማን ያላቸው እነዚህ ምን አለ ከዛ تثبت الحكم للمذكور እቺ انما አዳት حصر አይደለች ለመዝኩሩ ስለተጠቀሰው ሁክምን ታሰብታለች ወተንፊህ عما سواه ከዛ ውጪ ካለው ደግሞ ተነፈያለች ማለት ነው ሐስር ማለት ይሄ ነው ሐስርም ቀስርም ይባላል በለግዮቹ ቀስር ይላሉ ሙሐቶቹ ሐስር ይላሉ المؤمنون የሚለው እዚህ ጋር الإيمان الكامل የሚፈልግበት إذا ذكر الله سين أي إذا ذكرت عظمته وقدرته وما خوف به من عصاه ذكرت عظمته تلك النسو سنسا وقدرته يا الله شلوتا سنسا الله السن يامت انسو يسفر الرابة نقر سنسا وما خوف به من عصاه وعيدوا ماله ذاتشو سنسا وجلت قلوبهم هنا لا وجلت أي خافت وإذا تليت عليهم آياته أي قرئت آياته المنزلة الله يوردته آيات تنببوا كذي أي ذكرت آياته الكونية أو ويبتنوع من أمتى آيات الملو وآيات الكونية سنصم ليون كذا سمايات اللي فترة مثل يزرق مهنو سن الساعة زادتهم إيمانا مش أمر الله شونه أي زاد إيمانهم بسبب ذلك بس ذا سبب يعني تفكر يادرقوا إيماناتهم يجمعوا والقرآن يقرأوا إيماناتهم يجمعوا وعلى ربهم يتوكلون ملو يفوضون جميع أمورهم إليه لا إلى غيره فجيتاتهم لبتشا قداتهم يستقوناتهم وعلى ربهم تقديم
الجار والمجرور يفيد الحصر بالآن نعم يهنو لذا شيخنا محمد رحمه الله قدم يلقى የነበረው مسألة በሸርሐቸው ላይ ያነሳል قدم ፋሲቆችን በተመለከተ ተለያየ ጥፋት የሚያመጡ ሰዎችን በተመለከተ አንስተናል አይደል نعم يس تشلبه وعلى هذا قدم بسلامتا بجنازه مثال فتቻል አይደል ለምን ዲጋባችሁ ይየነ የደገምኩት ማለት በስቷል ይሄ ሲደጋገም አንዳንድ ጩኸቶች ሲደጋገሙ እውነቱን ትንሽ ስለሚያደብዙ ምን አለ وعلى هذا ይላሉ الشيخ العثيمين الشرح ላይ ولا يسلبون الفاسق الملي الإسلام بالكلية كملوا عند أمس مسمر كفستلون يكني شرحوا لك بيت ستاجنيت أنا بقولك لو مررت بصاحب كبيرة فلو أنجل بمن سراسو بالتالي أو لو مررت طاعون ودراسة لو مررت فإني أسلم عليه يقولوا سلام تعالى والله لأن النبي صلى الله عليه وسلم ذكر من حقوق المسلم على المسلم إذا لقيته فسلم عليه أصله من دمه مسلم سلام عليكم نعم وهذا الرجل ما زال مسلما فأسلم عليه إلا إذا كان في هجره مصلحة بيت عند بيتنا متقبعي هنا وندم لي هنا شلال تسل لي هنا شلال አንተ ሰላም ባትለው ያ ሰው የሚመለስ ከሆነ ኸምሩን የሚያቆም ከሆነ ወይም ሌላ ጥፋት ላይ ያለው ያንን ጥፋቱን የሚያቆም ከሆነ ምን ታረጋለህ ማለት ነው فحينئذ اهجره للمصلحه لا مصلحه كما جرى لكعب بن مالك وصاحبيه اللذين تخلفوا عن غزوه تبوك لكعبنا كعب صاحب شلين كسفهم عليه فهجرهم المسلمون 50 ليلة حتى تاب الله عليهم كلتنيا تجاكلين هل نحبه على سبيل الإطلاق أو نكرهه على سبيل الإطلاق قولوا له قولوا يهنن سوية من لا يتقال سوية فسق لا يتقال فسق لا يودك أون سوية ሙሉ ለሙሉ ነው የሚጠላው እንግዲህ መውደድና መጥላት በእኛ ኪስ የፈለግነውን የምንወድበት እንደዛ አይደለም ሙእሚን የሆነ ሰው የሚወደው አህሉ ኢማን ነው የሚጠላው ደግሞ በተቃራኒው ከኢማን ጀርባ የሰጡ ሰዎችን ነው ስትወድም ስትጠላም ለአላህ ብሎ መውደድ ለአላህ ብሎ መጥላት ግድ ስለሆነ በነገራችን ላይ ምን ደግሞ ለመውደድና ለጥላቻም ደግሞ ህግ አለው እንደ ከተባለ ለሽንት ቤት ተሰጋለው አይደል ሸሪዓተችን ሰፊ ነው እና ስለምትወደው ስለምትጠላውም ይነግራል የምትወደው ማንን ነው አህሉል ኢማንን ነው የምትጠላው ደግሞ ከኢማን ጀርባ ይሰጣል ኸይር ይሄ ሰው ሁለት ነገር ደባልቋል በአንድ ጎኑ ይሰዳል ሙስሊም ነው በሌላ ጎኑ ደግሞ ኸምር ይጠጣል እናም ቀደም የጠቀስኩላችሁ ሌላም ወንጀሎች አሉ አይደል እነዛንም እንደዛው ሚዛን ላይ እናርጋቸው ይሄንን ሰው هل نحبه على سبيل الاطلاق او نكرهه على سبيل الاطلاق ሙሉ ለሙሉ ነው የሚጠላው ወይስ ሙሉ ለሙሉ ይወደድ እስልምናውን ነው የምናየው ወይስ ኸምር መጣጣቱን ካየን እስልምናውን ካላየን ምን ነው ጠንጋራ ነው ምን ሆነ አይደል አንድ አይነ ነው የሚኖረው ኸምሩን ነው ያያየን ያለ ነው እስልምናውን መሐሲኑን ያያየን አይደለም እንደዛው ደግሞ ጥፋቱን ደግሞ ሳናይ እስልምናውን ማሰደቡን ጭምር ሳናይ ደግሞ ኸምር መጣጣቱን ብቻ አይተን ማን ነው እስልምናውን ብቻ አይተን ደግሞ አጉል የቢያንጓሽም ልንሆን እንችላለን نقول لا هذا ولا هذا من يقول الشيخ على سبيل الاطلاق አይወደድም ይሄ ሙሉ ለሙሉም አይወደድም እንደዚህ ያለ ሰው ሙሉ ለሙሉ ደግሞ አይጣላ نحبه بما معه من الايمان እሱ ዘንድ ባለው ኢማን ለአላህ ባለው ውዴታ ለቁርአን ባለው ውዴታ ለእስልምና ባለው ክብርና ውዴታ ተወደዋል ونكرهه بما معه من المعاصي እሱ ዘንድ ባለው ማዕሲያ ደግሞ እንጠላዋለን وهذا هو العدل فتمالك هنا ይላል
بتجانكم. هذا وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله